Shufuu kayf hada al-matbakh, inilah dapur. Jadi dari kayu biasa, nggak ada gas. Kalau masak harus sabar kan. طبعا الدنيا مظلمة فما عشان كده شغالين بالكشافات، لأنه هنا بالفعل ما عاد في كهرباء ولا عاد في شيء. الحياة طبيعية طبيعية طبيعية، كل شيء من الطبيعة زي أيام زمان. مش إنهم ما يبي يتطوروا، بس هم ماسكين في عاداتهم وتقاليدهم وما يبغوا على قولهم الحضارة تغزوهم، وعايشين كذا من الطبيعة وإلى الطبيعة. هذا هو الطبخ حقهم في المطبخ. خلينا نخرج برا. جزر كثيرة الأقسام ينتشر فيها الإسلام، فادان جنبي وباتام بنجر ماسن أحلى كلام. شعب مسلم راكع في كل شؤونه بارع، عادات وتقاليد وحكم، ألحى قصص ونغم. باتوا مالك باسروان باندو جنبون جمباران. إندونيسيا الحياة للأمام. طبعا subuh aja mandinya. هذه الجلسة هنا مع الشباب. شوف جلسة في البيت، ترى ظلام ولكن شغالين بكشافات الجوالات عشان نصور لكم. هذه الأوضاع في kampung apa namanya؟ أمبارينغو بادوي في بانتن. هذه الأوضاع بالليل. شوفوا هذول الشباب لازم نستخدم الكشافات عشان يبانوا، ولا هذه الحياة الطبيعية كله من خشب، كله من الخشب، لا يوجد شيء، كله من الخشب. شايفين؟ يلا ننتظر العشاء بس. سلهكن. طبعا وقت العشاء وعلى الموجود. يلا بسم الله تفضلوا. ambil sabih. Selamat makan. طبعا عبارة عن رز وبيض وشوية خضار طبيعية، يعني ما فيش، ما هم طابخينه كثير. الخيار، شوفوا خيار، شايفين الخيار وكرم. هنا شوية إدام كذا، شوفوا إدام بالخضروات. بسم الله. يلا علينا بالعافية. طبعا ما حنصور كثير في الليل عشان البطاريات وما في كهرباء عشان لا نشحن، فحنختم هنا شويتين في الأكل ده، بكرة الصباح نكمل الهرجة والرحلات. يلا بسم الله. هذا أنا معكم خلاص، تقريبا فج النور والأجواء جدا جميلة ورائعة وباردة. شوفوا هذا الشيب ما شاء الله، هذا الشيب شايفينه كيف نازل للنهر عشان ياخذ دش صباحي. شايفينه؟ هذه هي أزقة وحواري وشوارع بادوي. لو تلاحظوا البيوت معظمها يكون فيها منطقة أمام البيت جلسة. شوفوا هنا جلسة، هناك جلسة. شوفوا تختلف من عائلة لأخرى. شوفوا لو نلاحظ حتى هنا شوفوا جلسة، شايفين؟ فكل بيت فيه جلسة أمام البيت، بحيث إنهم يجلسوا فيها وينبسطوا، يسولفوا، ياخذوا علوم بعض. هذا طبعا جاي من النهر هناك ورا، النهر هناك كل العالم تتروش في النهر وأشغالهم كلها في النهر. فلو نلاحظ زي ما قلنا البيوت عندهم قدام البيت في يسموه تيراس اللي هو جلسة أمام البيت أو المركز حقهم. طبعا احنا رايحين نتروش، ناخذ دشا. انا حتروش زي كذا وحغلق زي كذا وارجع بعدين اغير في البيت، لانه منطقة مفتوحة. فرايحين نتروش في النهر. خلوكم معنا واستمتعوا معنا وشوفوا كيف نتروش في النهر.
الحمد لله خلاص تروشنا وانبسطنا عينا بالخير. الان راجعين خلاص، هو حتى الشباب لبسوا ملابسهم وراجعين الى بيت كان عارف، ومن هناك نشوف الاكتيفيتي حق القريه، حق اهالي القريه بالاصح، وبعد كده نتوكل على الله. بعد اذنكم انا حوقف التصوير، لكن لانه الارضيه شوفوا لزجه فيها طحالب، شايفين فيها طحالب، فهذا انا معكم الان. بصراحه عشنا اجواء جدا جميله في القريه، بعيده عن ضوضاء المدينه والتلوث البيئي من العوادم وغيره، والتلوث السمعي، وايضا مناظر جدا جميله زي ما انتم شايفين. شوفوا هذا النهر كله ما شاء الله. يلا نراكم ونكمل رحلتنا. يلا طبعا احنا حنعزمهم على جاكرتا، فهنا siapa namanya tadi؟ نارسي. فهي ان شاء الله حتيجي معانا، مو تجي معانا دحين، يعني بعد فتره يمكن بعد اسبوعين 3 اسابيع تجينا الى جاكرتا. Terima kasih sudah terima undangan kita. Hatur nuhun cenah tos nerima undanganna. Mudah-mudahan ditunggu kedatangannya di Jakarta cenah. Ya. Insyaallah dijamu saaya-aya gitu. Ya. Sekarang agendana nonton bioskop, terus apa namanya? Pokoknya jalan-jalan lah. Jalan-jalan. Mengenal kota gimana? Naik kereta. ان شاء الله حيجونا هناك يمكن بعد اسبوعين حسب الظروف، راح ننسق معاهم وان شاء الله حيجونا هناك ونستقبلهم. هي وصديقتها ان شاء الله، هي صديقتها دحين ما هي موجوده في النهر قاعده تغسل مواعين، فحنتقابل هناك ان شاء الله. طبعا وصلنا عند الكوخ حق الرجال اللي يسوي السكر البرونزي او السكر الاسمر، هنا يسموه جولا ارين. تعالوا خش. يا تفضل. اوكي siap. Ini kita sentuhin. jadi ini gula aren. شوفوا هذه هي المويه. awalnya begini. Ini awalnya. شوفوا هذا السكر على تحت. شوفوا Harum banget, masya Allah. ini rasanya Manis. boleh Boleh. مانيس من جد سكر رهيب. طبعا هنا شوفوا هنا يسووا الجولا ارين. طبعا هنا شوفوا تحت، تعالوا خشوا هنا شوفوا Dibakar nanti di situ. هنا يدخلوا الحطب عشان يحرق الجولا ارين من تحت، ويقعد يخلط الين يصير كثيف. طبعا هذا شوفوا هذا يحطه في نفس الشجرة عشان يجمع السكر او المويه هذه، يحطه من العصر، يوم الثاني في الصباح يجي ياخذ المويه هذه عشان يشتغل عليها هنا ويضبطها لين ما تصير سكر برون او سكر يسموها السكر الاسمر، وهنا جولا ارين. زي القصب السكر صراحه. بس فيها زي التخميره كذا شيء، لا تصدقوني قاعد امزح. Masya Allah, syukur. coba nih ambil. طبعا قاعد يجرب. Kita coba ya rasanya bagaimana. Bismillah. mantap. Seperti gula aren yang seperti gula ya. air apa? Ini namanya lahang. lahang. Semoga قبل لا يصير كده يسموه lahang. cilang. Jadi sebelum dijadikan gula aren, ini tuh namanya lahang. Jadi ada namanya. Sekarang lahang, Nanti kalau sudah ini peut. Kalau sudah dimasak dan agak kental, namanya peut. Kalau sudah mengeras, itu namanya gula. Jadi namanya itu ganti-ganti. Ya.
Sebelum dimasak namanya lahang, setelah dimasak dan agak kental namanya peut, setelah menjadi beku namanya gula aren. Gula aren. Ada 3 nama. Itu udah menjadi اسمع keras. شوفوا هذا هذا خلاص تسمع. صار قاسي اعطيه طبعا هو الان تقريبا الساعه 7:30 حيبدا حرق او تفعيل النار وتشغيل النار من الان الين الساعه 1 ظهرا الين 1:30 تقريبا. هو طبعا على نار مو مره عاليه ولا مره واطيه، وسط، الين ما تصير. kalau udah kental apa namanya tadi؟ بقت لين يصير بقت. بعد ما يصير بقت تحطوه في قوالب، بعدين يصير غلاء أرن. فهذه هي البروسيس او مراحل عمل السكر البرون او غلاء أرن. طبعا هذا هو قالب الغلاء أرن اللي هو يسموه هنا cetakan، اللي هو القالب عشان يحط فيه السكر لما يكون نوعا ما كثيف، يحطه هنا يعبيه تمام. بعد كذا يسيبه. Ini kalau dibiarin berapa lama biar sampai keras? Seharian 15 menit. 15 menit. 15 menit udah keras ya? Udah keras. Bisa bisa dikeluarin gitu. Bisa. طبعا 15 دقيقة ويصير السكر مظبوط. والآن هو قاعد يولع النار. تعالوا نشوف. Nah, Masya Allah kayu bakarnya tuh. شوفوا كيف عشان يولع النار يسوي ذي الحركة. شوفوا هذا طبعا هذا مرة خشب خفيف ويقبل النار بسرعة ما شاء الله. حاد جدا الفاس حقه. وهناك في قرية ملاحظينها في القمة، قرية غازيبو اللي كنا فيها. يلا بنكمل نروح المزرعة. رايحين المزرعة احنا الآن، رايحين المزرعة. والله تعب، لكن عشانكم أيها الجمهور نتعب ونجتهد عشان نقدم لكم الأفضل من خلال إندونيسيا الحياة. طبعا دحين يبغى يطلعوا من المزرعة اللي هو السينكونغ، أو يسموه عندكم هناك الجزر اليماني. تقريبا شوفوا 3 أشخاص على شجرة واحدة. بسم الله. يا بلان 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 1, 2, 3. bisa. Lagi ke sana aja ke sini. 1, 2. واه شوفوا هذا هو يسموه سينكونغ اهو. هذا هو اول جزر اليماني من المزرعة مباشرة. فهذا هو الاكتيفيتي حق اهل بادو، يروح المزرعة ويجيبوا اشياء خيرات الله في المزرعة. Bismillahirrahmanirrahim. I want to try singkong mentah. Mentah. Bismillah. Rasanya apa? Manis? Gurih. Gurih? Manis Manis nggak? juga, manis. Coba. Sedikit mau coba. manis. Enak banget. راح اجرب معكم. في شويه من الحلا، كربوهيدرات فيها كثير مره. طبعا قبل شويه اعطاني معلومه جدا جميله ورائعه في هذه القريه. يقول لي نول كجاهة او نول او زيرو كريمنال او صفر ايش يسموها جرائم، صفر جرائم في هذه القرية. فيقول لي من اول، يعني مو من دحين، من اول، يعني من هو ما هو اتولد هنا وعاش هنا ما قد سمع بجرائم او صارت جريمة في هذه القرية. شوفوا كيف القرية من فوق، شوفوا هذه بيوت القرية. Saya bertanya, mau bertanya ya, kenapa nggak ada anjing Di sini. ayah? Saya lihat nggak ada orang yang pelihara anjing. Oh, anjing sih ada, tapi jarang. Oh, ada sih, ada. Yang di kampung Gajebo itu ada juga. Ada. Ya, kalau di sini beneran kagak ada. Kalau iya kampung ini saya kosong lagi lihat keadaan. kosong ya. Gajebo ada. Ah. Tapi anjing itu karena di sini orang itu bertani, berkebun. Jadi menjaga itu takutnya ada babi. Itu untuk membasmi itu. Oh, jadi yang melihara hanya untuk mengusir babi ya? Mengusir babi. Jadi di kebun ditaruhnya? Iya, di kebun. Kalau di rumah nggak ada, nggak dibawa? Jadi jarang lah. Jarang? Jarang. Kenapa jarang? Saya lihatnya banyak yang pelihara kucing.
Ya, kucing itu kan di sini kan kebanyakannya itu ngurusinnya padi juga itu jadi ngebasmi tikus. فإذا البسس عشان الفار والتيكوس yang semua Jadi itu. ngamanin. Ngamanin tikus. Ya. Tapi saya lihat memang kampung ini kayaknya nggak ada anjing, saya Ya, heran. ini kosong. Tapi di saungnya ada juga. Di saungnya Iya, ada. nunggu itu, Bos. Bagus. Di sini ada RT RW-nya nggak? Ada. Ada ya juga. Ada RT RW. KTP mereka di sini udah ada juga KTP-nya. Udah semuanya ada KTP. IKTP atau KTP biasa? KTP. KTP biasa ya. Iya. Mm-mm. Kena warga Indonesia juga. Pasti warga Indonesia. Di sini kampung ini katanya tadi berapa rumah tangga di sini? Ini 60. 60 rumah tangga di sini ya. Iya, 60 rumah tangga. Saya ada juga pertanyaan. Saya nggak lihat hewan ternak kayak sapi atau kambing. Oh gitu. Ya boleh. Itu pertanyaan itu bagus juga. Ya. Saya jawab dulu. Kenapa di sini nggak Bapak tuh selama dari pagi sampai sekarang belum pernah lihat kambing dan sapi, kerbau ya? Ya. Karena di sini dari dulunya itu tidak diperbolehkan. Oh, tidak diperbolehkan. Jadi Melihara adatnya itu. memang tidak boleh. Ya, tidak perlu sapi, kambing, kerbau itu tidak diperbolehkan. Yang bisa dibagi itu adalah ayam. Ayam. Ya, ayam sama kucing sama anjing. Karena anjing itu murni Iya, di rata-rata anjingnya di kebun rata-rata. kebun. Nah, kucing itu bagus tikus. Yang utama itu ayam kampung. Ayam kampung. Ya. Jadi kerbau sama hewan ternak yang lain kayak sapi sama kambing itu memang dari adat itu tidak diperbolehkan. فعشان كذا ما عندهم. انا قاعد الف في القريه ماني شايف لا حيوانات اقول لا غنم ولا بقر ولا جاموس ولا شيء. فهذه عندهم العادات ممنوع انهم يعبوا او ايش يقولوا يسووا حظائر لهذه الحيوانات. فعشان كذا هم هنا انا شايف ماني حتى نظافتهم ما شاء الله نظيفين وما فيش روائح ما في اشياء دي. Tapi makan bisa. makan boleh. Boleh makan. Cuman nggak boleh miara aja. يقدروا ياكلوا طبعا يجيبوا من برا بس ما يربوا. هذه طريقتهم. Kalau mau beli daging itu dari pasar ya. Dari pasar aja. Jadi dari rumah Kang Arif sampai pasar itu berapa kilo? Dari sini ke pasar itu ke Cibuleger ya. Yang tadi Pak, yang kemarin itu kan pasar yang mana yang beli kalau beli daging? Kalau daging itu Rangkas. Rangkas. ما شاء الله. lumayan jauh. طبعا قبل شويه سوى القهوه بالسكر البراون هذا والgula aren. Jadi bikin kopinya tadi dengan gula aren. Mereka nggak pakai gula yang dari pasar kan? Iya. Pakainya gula aren terus. Gula aren. Biar nambah semangat dan segar dan kuat. Iya. عشان كده شفتوا هذه أسرار الناس اللي عايشة هنا ما شاء الله sehatnya bagus karena mereka makanannya semua alami, tidak ada bahan kimia ya. Iya. Tidak ada bahan kimia. Kita mau bertanya lagi. Iya, boleh. Anak-anak di sini saya dari tadi keliling kampung nggak lihat sekolah. Oh gitu. Kenapa nggak ada sekolah di sini? Saya mungkin bisa jawab pertanyaan apa Ya, ya? ya, silahkan. Walaupun sedikit ya, tidak nggak apa-apa. Kenapa anak-anak di sini itu Bapak dari tadi keliling-keliling nggak lihat sekolah di sini ya? Iya. Karena orang Baduy itu menurut dari dulunya itu tidak diperbolehkan sekolah. Oh, tidak diperbolehkan sekolah. Iya. Tapi mereka ada yang bisa baca, bisa apa, itu gimana? Itu karena sekarang itu dari luar banyak pengunjung ke sini. Jadi ada yang nginep 1 malam 2 malam itu ngajarin di rumah masing-masing itu nggak apa-apa. Nggak apa-apa. Iya. Berarti mereka itu belajar otodidak itu bisa dibilang. Iya. Ada juga walaupun misalkan orang Baduy tidak boleh sekolah, tapi misalkan contohnya nih, anak ada pengen sekolah juga ya. Iya. Misalkan pengen sekolah, bisa juga, tapi nggak minta izin sama ketua kolor. Bisa juga. Tapi kalau Tapi kalau untuk orang Baduy dalam itu memang nggak boleh sama sekali. Sama sekali. Iya. Jadi mereka bahasa Indonesia nggak bisa dong, Mas? Orang bergaul karena sekarang udah bergaul, banyak pengunjung juga sama. Itu bahasa Indonesia itu udah lancar. Udah lancar. Ya. طبعا
ما في مدارس هنا، ما يتعلموا في مدارس، يتعلموا من الطبيعة ومن الحياة، تجارب الحياة هي اللي تعلمهم. طبعا زي ما قال هو اللي الناس اللي يقروا ويكتبوا هذول اللي الناس اللي جو من برا وعلموهم في بيوتهم. فهذه هي موضوع المدارس. Mantap. Orang-orang itu walaupun nggak sekolah, sekarang itu anak-anak itu Presiden itu udah 80% yang udah bisa baca dan nulis itu. Kayak orang yang udah sekolah aja. Iya. Yang penting dia bisa baca dan tulis saja kan. Iya. Nah, itu yang paling penting. Itu. الحمد لله وصلنا لنهاية القرية. خلاص شوفوا هنا قرية بادوي. شوفوا ها kampung Kadukitugi apa? Ketuk satu. وشوفوا هنا البيوت هذه من الخشب، وشوفوا هناك خلاص هناك مسموح لهم بالبناء. تعالوا شوفوا هذه الحدود. إذا هذه حدود القرية. شوفوا هنا حدود القرية هذه. شوفوا هذه البلاطة خلاص. هنا ما عاد في أي حضارة، عفوا يعني ما في التقنية والحضارة هنا ما في، ولكن هنا خلاص. شوفوا هنا في مسجد، وهذا مبني بناية بالإسمنت، لكن هنا كله خشب خلاص، كله خشب هنا. هناك في مسجد. شوفوا هذه لوحة القرية. شوفوا لوحة القرية هنا. فإذا أنا الآن هنا على الحدود ما بين الماضي، عفوا الغير حضاري والحضاري، ومش ماضي ولكن غير حضاري، انهم هم ما يبغوا انهم يعني ايش ياخذوا من الحضاره كثير، ما مره عايشين بتقاليدهم. والى الان هذه القريه. شوفوا هنا في مسجد او مصلى نور الايمان، مصلى نور الايمان. طبعا ما هم كاتبين التاريخ ولا ايوه موجود صح، 29 جانوري 2020 ما شاء الله العام الماضي 29 جانوري 2020 سووا هذا المصلى. طبعا هذه الاستيكرات للناس اللي جو هنا. للاسف الشديد انا ما جبت معي الاستيكر حقي حق اندونيسيا الحياه. شايفين هذه الاستيكرات، الجروبات والعالم اللي جات هنا واللي عندهم ستيكر عفوا حطوه. شوفوا ستيكر. للاسف الشديد ما جبت ستيكر معي. طبعا حيجوني ناس يقول لك ايش الفائده من هذه الحلقه وما هي منطقه سياحيه وما ادري ايش. طبعا قناتنا اندونيسيا الحياه مش فقط سياحه، حياه اندونيسيا بشكل عام، قبائلها، عاداتها وتقاليدها، اكلها، وان شاء الله حنتوسع اكثر واكثر ونعطيكم معلومات اكثر عن اندونيسيا. اندونيسيا بلد كبير جدا، تخيلوا فيها 34 منطقه اداريه، مساحه الارض جدا شاسعه، يعني 1,700,000 كيلومتر حاجه زي كذا، غير البحار اللي فيها وغير الجزر، فيها اكثر من 17,508 جزر. فتخيلوا انتم هذا العدد الهائل. ففي كل منطقه لها عاداتها وتقاليدها. فاللي بينبسط معانا ويستمتع ويتعرف اكثر عن اندونيسيا بشكل عام حيكون معنا، لكن اللي يبغى بس فقط سياحه في قنوات اخرى وفي على قولهم ناس اخرين متخصصين في السياحه. فهذه هي رحلتنا في كامبونج بادوي. اشكركم والله مره تعبان عطشان. يلا سلام. إندونيسيا الحياة للأمان.